نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك حدود الله يتعد حدود الله فأولئك هم الظالمون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله له الحمد في الأولى والآخرة والحمد لله رب العالمين. مخلص موحد مسلمان بزرگو ساتھیو، میرے غیور موحد نوجوان بھائیو، السلام علیکم. ایسی محافل اور مجالس کے انعقاد دا مقصد کسے بھی دل آزاری کرنا نہیں ہوتا، یا کسے مذہبی شخصیت پہ تنقید کرنا مقصود ہوتا ہے، اور نہ ہی کسے بھی ذاتی طور پہ بلا وجہ پگڑی اچھالن کا مقصد ہوتا ہے. اصل مقصود یہ ہوتا ہے کہ اللہ دا قرآن اور پیارے محبوب محمد معصوم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنایا جائے. ہو سکتا ہے، ممکن ہے کہ کسے سنن والے تھڑکے ہوئے انسان نو سنن نال اللہ ہدایت نصیب فرما دے. محفل انتظامیہ یا مبلغین مقررین خطباء حضرات دا مقصود
محض کسی تے تنقید کرنا ہو رہے تو ایسی محافل و مجالس وچوں اللہ کریم اپنی رحمت اور برکت اٹھا لیتا ہے. جس محفل دے اندر خالصتاً اللہ دی رضا دے پیش نظر اللہ دا سچا قرآن اور پیارے محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان سنایا جائے, رحمت اور برکت دا نزول تو ہوندا ہی ہے, بلکہ ایسی محافل نو ویکھ کے رب نو بھی اتنا رشک آندا ہے کہ سپیشل اللہ کریم ایسی محافل کے اندر اپنی نوری فورس نو بھی بھیج دیتا ہے. تو خیر بہرحال میں اپنی ذات کے متعلق ظاہر کر دے رہا ہوں کہ الحمدللہ ثم الحمدللہ میں صرف اور صرف خالصتاً اللہ کی رضا کی خاطر تسب مسلمان فراوا کی خدمت کے اندر حاضر ہو گیا. اللہ پاک تھوڑا تشریف لے آونا اور ساڈا حاضر خدمت ہونا اپنے دربار اقدس دے اندر منظور و مقبول فرمائے. اور بالخصوص جو تسا احباب اپنا قیمتی وقت نکال کے اپنی مصروفیات و مشاغل نو ترک کر کے دور دراز علاقیاں تو مشکل حالات دے اندر تسا سفر کر کے تشریف لے آئے ہو, یقیناً اللہ دے قرآن دی محفل دے اندر او ہی بندہ آ سکتا ہے جس نو آنے چ رب پسند فرما دے. تو الحمدللہ اللہ کریم نے تہانوں پسند فرمایا ہے تو اس محفل کے اندر آمن کی توفیق بھی نصیب فرمائی ہے. تو میری تو دعا یہ ہے کہ اللہ کریم تہاڈا آیا ضائع نہ فرمائے بلکہ اس نو ذریعہ نجات بنا دے. جس بے عیب بے مثال پیغمبر دا اساں کلمہ پڑھ کے مسلمان سڑوا رہے ہیں, اس پیغمبر دی بے عیب بے مثال سیرت طیبہ جس پیغمبر دے متعلق ام المؤمنین حضرت عائشہ صدیقہ علیہا صلوات اللہ فرماتی ہیں کہ یذکر اللہ فی کل احیان, میرے محمد محبوب دا کوئی لحظہ بھی اللہ دے ذکر و عبادت تو خالی نہیں گزرے. اور خود پیغمبر جدو اپنی زندگی دے متعلق امت نو تعارف کرا دے رہے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ, جب تک میں زندہ ہاں
سر کی چوٹی تو لے کے پیر کی چیچی دے ناخن دے کروڑوے حصے تک میں محمد سارا اللہ دا. جدا میرا سا رک جائے تو اس ساہ دا رکنا بھی للہ وہ کئی دن آتے ہو رہا اللہ. پھر جس پیغمبر دی زندگی دے ایک ایک ساہ دا ایک ایک حرکت دا سکون دا دنیا تو اپنی جگہ تے رہ گئی, علماء تو اپنی جگہ تے رہ گئے, مشائخ اپنی جگہ تے رہ گئے, جس پیغمبر دی مجموعی زندگی دا شاہد تے گواہ خود رب دا قرآن ہوئے, اس پیغمبر دی سیرت دی انتہا سوا رب دے ہور کوئی نہیں جان سکتا. سونے محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم کی سیرت اور شخصیت ایسی پر وقار پر انوار اللہ کریم نے بنائی ہے کہ اپنے تو ہمیشہ اپنے ہی ہوتے ہیں, ان کو اپنے ابھی اپنائیت کا اظہار کرتے ہی رہتے ہیں, مگر حسن سیرت و شخصیت کا محمد اللہ نے ایسا شاہکار بنایا ہے کہ خود محمد کی شخصیت کے دشمن بھی اس بات سے محترف ہیں. سن بیت اللہ کے خدا کی قسم ہے محمد جیسا اسا اج تک دیکھا کوئی نہیں. پھر شخصیت ایسی پرکشش ہے, سونے محمد محبوب کی سیرت اس وقت شروع ہوئی ہے جد سونے محمد پاک نو اللہ نے حکم دے کے بولن دا حکم کہ میرا پیغمبر ہور چپ کر کے رہن دا موقع نہیں, ہور کم فانذر ما ربک فکبر, اور اپنی زبان مبارک نو کچھ فرماؤ بولو تے دنیا نو دساؤ کہ جے میں ہون توڑی چپ رہا ہاں تاہی اللہ دے آرڈر دا دے, اور میں جی بلندا پہ آتا بھی کہیں آتا نہ بلندا پہ. اسے نے متعلق قرآن نے شہادت دیتی ہے ما ینتے کو ان الہوا ان ہوا الا وحی یوحا, ایک بات ذہن رکھو, علماء کرام نے اور مفسرین کرام نے بھی وحیاں کی قسم بیان فرمائی ہیں, ایک ہوتی ہے وحی مطلوب, ایک ہوتی ہے غیر مطلوب, ایک ہوتی ہے مطلوب, ایک ہوتی ہے غیر مطلوب. مطلوب وحی وہ ہے جیڑی اے اللہ کا قرآن سب تلاوت کرے گا, یہ وحی مطلوب. سورہ محمد رسول اللہ کا جڑا فرمان ہے حدیث ہے, یہ غیر مطلوب ہے. معلوم ہے محمد سونا بلندا تاوی اللہ دے آڈر نال بلندا, او سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ حدیث رسول اللہ بھی اللہ دے آڈر نال ہے, قرآن کلام اللہ بھی اللہ دے آڈر نال ہے. قرآن مطلوب ہے, حدیث غیر مطلوب ہے. معلوم ہویا جیویں قرآن وچ ریب نہیں آ سکدا, میرے محمد کی زبان عیب نہیں آ سکتا. جڑے بندے آتے ہیں کہ میاں حدیث آ گیا متا کر لو,
حدیث وچ آ گیا مردے سودن، حدیث وچ آ گیا مردہ جدیا دی جھجکا تے سردا پیا، بالکل بکواس کرے دہل۔ محمد دی حدیث قرآن دے حکم دے خلاف نہیں ہو سکتی، کیونکہ قرآن بھی رب دا حکم ہے، حدیث بھی رب دا حکم ہے۔ راوی دی روایت دے اندر مغالطہ لگ سکتا ہے، اس کے اندر نسیان آ سکتا ہے، او دے سرن دے اندر غلطی آ سکتی ہے، یا کسے پریس دی لکھائی دے اندر غلطی آ سکتی ہے، مصنف کی تصنیف دے اندر غلطی آ سکتی ہے، محمد کی زبان دے اندر غلطی نہیں آ سکتی، کیونکہ محمد کی زبان دے اندر غلطی من لی جائے تو پھر قرآن بھی تو محمد کی زبان جو نکلے ہیں، پھر تو کافروں کو موقع مل رہی سی کہ اے قرآن اصلی قرآن ہے ہی نہیں، اے قرآن اصلی وہ ہے جڑا ہر جو لکا پیا ہے۔ اللہ فرمائیدا اسا ہر کفر کا دروازہ بند کر دیتا ہے، کیویں قرآن تو شک نہیں آ سکتا، ان نے میرے محمد کی زبان تو شک نہیں آ سکتا۔ نعرہ تکبیر، خیر بارہ، اللہ کریم نے فرمایا کہ میرے پیغمبر کی سیرت اس وقت شروع ہوئی ہے جدا اسا انہوں فرمایا اقرا، ہن میرا سونا چپ کر کے نہیں پڑھنا، ہن پڑھائی کی تیاری فرما۔ پھر کمال یہ ہے، ایک باری بھی آخیا گیا اللہ رسول فرما دا ما انا بقارے، میں تو پڑھے ہوئے کوئی نہیں، نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ جبرائیل امین نے آ کے تو میں گھٹ دے جپی پائی، تو پھر فرمایا اقرا، اللہ کے رسول نے فرمایا ما انا بقارے، میں یار پڑھے ہوئے جو کوئی نہیں، اللہ دے ہر کام میں تو لکھاں حکمت ہے، اللہ نو تو پتا ہے کہ دشمنہ نے میرے سونے محمد تے کئی اعتراضات تے پچھاڑ کر لی، اللہ نے سونے محمد پاک دی پاک زبان چ ترے دفعہ جملے کٹوائے ہیں کہ خود میرا محمد کھلا دا میں پڑھے ہویا کوئی نہیں، بولو ہور جتا پڑھتا پیا تے سنن والے نو یقین رکھنا چاہیے کہ محمد دنیا دا پڑھے ہویا نہیں بلکہ اس نو پڑھاوڑا لکھاوڑا ہے، بولو اس نو کہے پڑھایا ہے اللہ نے، اس واسطے اللہ فرماتا ہے اس نو آکھ اقرا پڑھ، میرا سونا اسا تینو اے نہیں پیا دے تورات پڑھ انجیل پڑھ زبور پڑھ، اسا تینو آ دے پیا بسم رب سے کل الذی خلق، اللہ کا نام لے کے شروع کر، اپنے ایمان نال دسو جس پیغمبر دی زبان متحرک ہوئے تے ابتدا وی رب دے نا تو ہوئے، او پیغمبر کیوں نہ آکھے کہ میری ساری زندگی تے موت کہیں دے نا دے، تو خیر بارہ سونے محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت طیبہ دا اگر لا ریب تے بے عیب قیامت تک رب نے خزانہ محفوظ رکھیا ہے تو صرف رب دا قرآن ہے، کیڑی کتاب ہے بولو شابس، تسا تھکے تے نہیں بیٹھے ہو، جے تھکے بیٹھے ہو تے کرما لیو اگے سنتے نہیں راندے جو کوڑے رومن نالوں کوئی بھی نہیں، ہلو ٹھیک مطلب جاگے تو بیٹھے رب دا قرآن خیر الانام محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت دا شخصیت دا عادت دا کردار دا میرے پیغمبر دی زندگی دے ہر پہلو دا نقشہ پڑھ کے آیا ہے تو رب دا قرآن آیا ہے، اس واسطے اللہ دے قرآن نے جو بھی مسئلہ ظاہر فرمایا ہے
ਇੱਕ ਤੋਂ ਉਹ ਰੱਬ ਦਾ ਹੁਕਮ ਵੀ ਬਣ ਗਿਆ ਤੇ ਨਾਲ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੀਰਤ ਤੇ ਅਦਾ ਵੀ ਬਣ ਗਿਆ। ਇਸੇ ਨੂੰ ਆਖਿਆ ਹੋਇਆ ਸੋਨੇ ਤੇ ਸੁਹਾਗਾ। ਸੋਨਾ ਕੁਰਾਨ ਬਣ ਕੇ ਆਇਆ ਤੇ ਮੇਰਾ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਉਸ ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਸੋਨੇ ਤੇ ਸੁਹਾਗੇ ਵਾਲਾ ਅਮਲ ਕਰਕੇ ਵਿਖਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਦੁਨੀਆ ਨੂੰ ਇਹ ਵਿਖਾਇਆ ਹੈ ਸੋਨੇ ਤੇ ਸੁਹਾਗਾ ਬਣਨਾ ਹੀ ਨੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਨਾਲ ਤਾਲੁਕ ਤੁਸੀਂ ਜੇ ਪੈਦਾ ਕਰੋ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਦੀ ਸੀਰਤ ਵਾਲੀ ਅਦਾ ਅੱਲਾਹ ਖੁਦ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਇਸ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਨੇ ਇੱਕ ਗੱਲ ਜ਼ਿਹਨ ਚ ਰੱਖੋ, ਕੁਰਾਨ ਮੁਕੱਦਸ ਜੋ ਵੀ ਮਸਲਾ ਬਿਆਨ ਕਰੇਂਦਾ ਫਰੂਈ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ, ਉਸੂਲੀ ਬਿਆਨ ਕਰੇਂਦਾ। ਕਿਹੜਾ ਮਸਲਾ ਹੁੰਦਾ ਹੈ? ਬੋਲੋ, ਉਸੂਲੀ ਹੁੰਦਾ, ਬੁਨਿਆਦੀ ਹੁੰਦਾ, ਅਟਲ ਹੁੰਦਾ, ਦੋ ਟੋਕ ਹੁੰਦਾ, ਠੋਸ ਹੁੰਦਾ, ਮਜ਼ਬੂਤ ਹੁੰਦਾ, ਉਸ ਵਿੱਚ ਕੋਈ ਲਚਕ ਦੀ ਗੁੰਜਾਇਸ਼। ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਹੋਈ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਕਦੀ ਕਦੀ ਫਰਮਾਈਦੇ ਆਣ ਬਈ ਮੁਰਦਿਆਂ ਵਾਲੇ ਮਸਲੇ ਦੀ ਇੰਨੀ ਪਿੰਜ ਨਿਕਲ ਗਈ, ਮੁਰਦਿਆਂ ਦੀ ਇੰਨੀ ਪਿੰਜ ਨਿਕਲੀ ਹੈ ਵੀ ਅਗਰ ਉਹ ਸੁਣਦੇ ਹੁੰਦੇ ਨਾ ਤਾਂ ਉਹ ਵੀ ਕਬਰ ਚ ਨਿਕਲ ਕੇ ਆਖਣਾ ਦਰੋ ਖੁਦਾ ਦੀ ਨੇ ਅਸਾਂ ਕੋਈ ਨਾ ਸੁਣਿਆ। ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਹੋਈ ਕਦੀ ਕਦੀ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਆ, ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਮੋਇਆ ਤੇ ਵੱਜ ਸੁਣਦਾ ਇਹ ਅਕੀਦਾ ਉੱਲੂ ਦੇ ਪੱਠਿਆਂ ਦਾ ਹੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਜ਼ੀ ਸ਼ਹੂਰ ਤੇ ਜ਼ੀ ਫਾਹਮ ਲੋਕਾਂ ਦਾ ਅਕੀਦਾ। ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਕੁਛ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੇ ਉਹ ਮਸਲੇ ਬਿਆਨ ਕਰੀਏ ਜਿਨ੍ਹਾਂ ਮਸਲਿਆਂ ਦਾ ਸਾਨੂੰ ਅੱਜ ਤੋਂ ਪਤਾ ਨਹੀਂ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਉਹ ਕਰੀਏ ਜੇ ਮਸਲੇ, ਕਿਉਂਕਿ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ ਕੋਈ ਮਸਲਾ ਗੈਰ ਅਹਿਮ ਨਹੀਂ ਹੈ। ਉਹ ਇਨਸਾਨ ਦੀ ਦੋਹਾਂ ਜਹਾਨਾਂ ਦੀ ਭਲਾਈ, ਕਾਮਯਾਬੀ, ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਇਆ। ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ ਉਹ ਮਸਲੇ। ਇਹ ਤਾਂ ਸਾਰਾ ਦੁਨੀਆ ਮੰਨ ਗਈ ਹੈ ਕਿ ਮੋਏ ਸੁਣਦੇ ਸੁਣਦੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਅਜ਼ਵਾਜ ਮੁਤਾਹਰਾਤ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਲਾ ਤਬਰਜਨਾ ਤਬਰਜਲ ਜਾਹਿਲੀਆ ਬਿਲ ਉਲਾ, ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਔਰ ਮੇਰਾ ਸੱਚਾ ਕੁਰਾਨ ਦੌਰ ਜਾਹਿਲੀਅਤ ਦੀ ਹਰ ਨਸਬ ਨੂੰ ਮਿਟਾਵੇਂ ਆਇਆ ਤੇ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਨੂਰੇ ਕੁਰਾਨ ਦੀ ਨੂਰਾਨੀਅਤ ਭਰਨ ਆਇਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਹੁਣ ਤੁਸਾਂ ਕੰਮ ਉਹ ਕਰਨਾ ਹੈ ਜਿਹੜਾ ਕੰਮ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਖੁਦ ਤੁਹਾਨੂੰ ਸਿਖਾ। ਜੇ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਮਹਿਬੂਬ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਤਾਂ ਹੁਣ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਨੂਰ ਜੇ ਜ਼ਾਹਿਰ ਕਰਨਾ ਹੈ ਤਾਂ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੀਰਤ। ਇਸ ਵਾਸਤੇ ਹੁਣ ਜਿਵੇਂ ਜਹਿਲਾਂ ਤੇ ਬੇਦੀਨਾਂ ਗੈਰ ਮੁਸਲਿਮੀਨ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਬਹਿਰ ਬੇਪਰਦ ਹੋ ਕੇ ਨਿਕਲਦੀਆਂ ਨਾ ਤਾਂ ਖਿਆਲ ਕਰਿਆ ਹੈ ਹੋਰ ਤੁਸਾਂ ਉਂਝ ਦਾ ਬੇਪਰਦ ਹੋ ਕੇ ਬਾਹਰ ਨਹੀਂ ਨਿਕਲਦੇ। ਹੁਣ ਬੁਲਾਉਂਦੇ ਹੀ ਆਉਣਾ ਕਿ ਅੱਗੇ ਆਖਿਆ ਨੇ ਜੀ ਉਹਨਾਂ ਮਸਲਿਆਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਤਾਂ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਬੋਲਣ ਦੀ ਵੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਲਾ ਤਬਰਜਨਾ ਤਬਰਜਲ ਜਾਹਿਲੀਅਤ ਅਲੂਲਾ, ਜਾਹਿਲੀਅਤ ਦੌਰ ਜਾਹਿਲੀਅਤ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਬੇਸਤ ਨਬੀਆ ਤੋਂ ਕਬਲ ਗੁਜ਼ਰਿਆ, ਯਾਨੀ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਤੋਂ ਪਹਿਲੇ ਦਾ ਜਿਹੜਾ ਦੌਰ ਆਈ ਉਹ ਕਿਹੜਾ ਦੌਰ ਆਈ? ਦੌਰੇ ਜਾਹਿਲੀਅਤ। ਜਦੋਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਆਇਆ ਜਾਹਿਲੀਅਤ ਮਿਟ ਗਈ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਨੂਰਾਨੀਅਤ ਫੈਲ ਗਈ। ਤੋ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਕਲਮਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਅਦ
ਹੁਣ ਕੰਮ ਜਹਿਲਾਨਾ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਕੰਮ ਉਹ ਕਰਨਾ ਹੈ ਜਿਸ ਕੰਮ ਦਾ ਸ਼ਾਹਿਦ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਹੋਵੇ ਤੇ ਸਾਹਿਬ ਕੁਰਾਨ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੁਨਨਤ ਦਾ ਇਨਾਮ ਹੈ। ਸਮਝ ਆ ਗਈ ਪਈ ਨਹੀਂ ਤੋ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਜਿਹੜਾ ਕਲਮਾ ਇਸਲਾਮ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲਾ ਹੈ ਜਾਂ ਮੇਰੀ ਧੀ ਭੈਣ ਭੈਣ ਮਾਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲੀ ਹੈ ਔਰ ਦਾਵਾ ਕਰਦੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਮਹਿਬੂਬ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੀ ਹਾਂ, ਮੁਹੰਮਦ ਮਾਸੂਮ ਦੀ ਸੀਰਤ ਤੇ ਕਿਰਦਾਰ ਤੇ ਅਮਲ ਕਰਨੇ ਵਾਲੀ ਹਾਂ, ਮੈਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ, ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਧੀ ਹਾਂ, ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਬੀਵੀ ਹਾਂ, ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਭੈਣ ਹਾਂ ਤੇ ਫਿਰ ਵੀ ਉਹ ਪਰਦਾ ਨਹੀਂ ਕਰਦੀ ਤੋ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਹੈ ਕਾਫਿਰ। ਫਿਰ ਉਸ ਜੈਸਾ ਉਨੇ ਹੀ ਕਾਫਿਰ ਹੋ ਸੀ ਜਿਵੇਂ ਦੌਰ ਜਾਹਿਲੀਆ ਦੇ ਅੰਦਰ ਕਾਫਿਰ, ਕਿਉਂਕਿ ਮੁਹੰਮਦ ਦੀ ਦੀਨ ਤੇ ਸੀਰਤ ਨੇ ਜਹਾਲਤ ਨੂੰ ਮਿਟਾਇਆ ਹੈ ਤੇ ਇਲਮ ਕੁਰਾਨ ਦੇ ਨੂਰ ਨੂੰ ਦੁਨੀਆ ਤੇ ਫੈਲਾਇਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਕੁਛ ਕਵਾਨੀਨ ਔਰਤਾਂ ਦੇ ਮੁਤਾਲਕ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ اور نار ہی اللہ نے فرما دیتا تلک حدود اللہ فلا تعتدوها او لوگو اے جڑے قانون تے مسئلے میں اللہ نے بیان فرمائے حدود اللہ ਮੈਂ ਰੱਬ ਨੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਹੱਦਾਂ ਬਿਆਨ ਫਰਮਾਈਆਂ, ਇਸ ਤੋਂ ਅੱਗਾ ਨਾ ਟੱਪਿਆ ਹੈ ਤੇ ਇਸ ਤੋਂ ਪਿੱਛਾ ਨਾ ਰਵਿਆ ਹੈ। ਅੱਗਾ ਹੀ ਨਹੀਂ ਟੱਪਣਾ ਤੇ ਇਸ ਤੋਂ ਪਿੱਛਾ ਹੀ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਤਿਲ ਕਹੋ ਦੋ ਦੁਆ ਫਲਾ ਤਾਕਤ ਦੁਆ ਮੇਰੀਆਂ ਸਰਹੱਦਾਂ ਨੂੰ ਪਾਰ ਨਾ ਕਰਿਆ ਹੈ, ਮੇਰੀ ਹੱਦ ਨੂੰ ਤੋੜਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਨਾ ਕਰਿਆ ਹੈ, ਮੇਰੀਆਂ ਦਸੀਆਂ ਜਾਂ ਹੱਦਾਂ ਨੂੰ ਤੋੜ ਕੇ ਤੇ ਸਰਕਸ਼ੀ ਤੇ ਬਗਾਵਤ ਮੁਰਤ ਕੇ ਬਣਾਇਆ ਹੈ। ਜੇ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਇਨਸਾਨੀਅਤ ਨੂੰ ਬਰਕਰਾਰ ਰੱਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੀਰਤ ਦੇ ਅੰਦਰ ਆਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਦੇ ਇਲਮ ਕੁਰਾਨ ਦੀ ਨੂਰਾਨੀ ਅੰਦਰ ਆਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਤਾਂ ਮੈਂ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਡਾ ਹੱਦ ਪੰਨਾ ਬਿਆਨ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਸ ਪੰਨੇ ਤੱਕ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਬਸਰ ਕਰਨਾ ਹੈ, ਤਵਲ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਵਾਦਾ ਹੈ ਜਿੰਨਾ ਤੁਹਾਨੂੰ ਦੁਨੀਆ ਤੇ ਜ਼ਲੀਲ ਹੋਣ ਦੇ ਸਾਂ ਤੇ ਨਾ ਅੱਗਾ ਮੈਂ ਅੱਲਾਹ ਜ਼ਲੀਲ ਹੋਣ ਦੇ ਵਾਲਾ। ਉਹ ਭਾਜੋ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੇਰੇ ਵੱਲ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਫਿਰ ਮੁਲਾਕਾਤ ਹੋਵੇ ਜਾਂ ਨਾ ਹੋਵੇ। ਜਿਹੜੇ ਇਸਲਾਮ ਦੇ ਖਿਲਾਫ ਅੰਧੇਰੀਆਂ ਖੁੱਲ ਚੁੱਕੀਆਂ ਹਨ, ਜਿਹੜੇ ਤੂਫਾਨ ਤੇ ਝੱਕੜ ਖੁੱਲਦੇ ਪਏ ਹਨ, ਹਕੂਮਤ ਵੀ ਕੁਰਾਨ ਸੁਨਨਤ ਦੇ ਖਿਲਾਫ ਪਲੀਸੀਆਂ ਰਹੀਆਂ ਹਨ, ਮੌਲੀ ਤਾਂ ਅੱਗੇ ਚੁੱਤ ਵੱਟ ਕੇ ਕੁਰਾਨ ਦੇ ਖਿਲਾਫ ਨਿਕਲੇ ਹੋਏ ਹਨ, ਪੀਰ ਵੀ ਇਸ ਕੁਰਾਨ ਸੁਨਨਤ ਦੇ ਖਿਲਾਫ ਮੁਹਿੰਮ ਪਈ ਚੱਲਦੀ ਹੈ। ਦਿਲ ਬਦਲ ਕੁਫਰ ਤੇ ਬਾਦਲ ਦੀ ਮਸ਼ੀਨਰੀ ਤਰੱਕੀ ਕਰਨ ਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਆਏ, ਪਤਾ ਨਹੀਂ ਅਗਲਾ ਬੋਲ ਵੀ ਖੁਦਾ ਕਲੀ ਮੁੱਲਾ ਨੂੰ ਬੋਲਣ ਦੇਵੇ ਜਾਂ ਨਾ ਬੋਲਣ ਦੇਵੇ, ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਨੇ ਅੱਜ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਾਂ ਸਭ ਤੇ ਜ਼ਿੱਦ ਤੇ ਇਨਾਦ ਨੂੰ ਤੇ ਅੰਦਰ ਤੇ ਬਾਹਰ ਦੀਆਂ ਖਿਬਾਸਤਾਂ ਤੇ ਨਿਜਾਸਤਾਂ ਨੂੰ ਜਾਂ ਨੁਕਤਾ ਚੀਨੀ ਵਾਲੀਆਂ ਲਾਤਾਂ ਨੂੰ ਕੱਢ ਕੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ। ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪਿਆ ਬਿਆਨ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਦਿਲ ਕਾ ਹੁਦੂਦ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਰੱਬ ਦੀਆਂ ਹੱਦਾਂ ਪਈਆਂ ਬਿਆਨ ਹੁੰਦੀਆਂ ਹੈ ਖਲਾ ਤਾਤ ਦੋਹਾ
ਮੈਂ ਅੱਲਾ ਦੀਆਂ ਦਸੀਆਂ ਹੋਈਆਂ ਹੱਦਾਂ ਨੂੰ ਕਰਾਸ ਨਾ ਪੈ ਕਰਿਆ ਹੈ ਤੇ ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਮੈਂ ਰੱਬ ਦੀ ਹੱਦ ਨੂੰ ਭੰਨ ਦਿੱਤਾ ਹੈ ਫਬੂਲਾ اللہ دے قرآن نے فرمایا یا ایھا الذین آمنوا او میں رب دے قرآن تے ایمان رکھن والے ہو جنہاں نے مان لیا کہ پردے جو سرن تے جانن والا کون ہے جنہاں نے مان لیا کہ مختار کل کون ہے جنہاں نے مان لیا کہ عالم الغیب کون ہے جنہاں نے مان لیا کہ حاضر ناظر کون ہے جنہاں نے مان لیا کہ حاجت روا کون ہے جنہاں نے مان لیا کہ مشکل کشا کون ہے جنہاں نے مان لیا کہ بگڑی بناون والا کون ہے جنہاں نے مان لیا کہ دکھ سکھ دا ذمہ وار کون ہے جنہاں نے مان لیا کہ موت و حیات دا مالک کون ہے جنہاں نے مان لیا کہ اجاراں تے وساون والا کون ہے جنہاں نے مان لیا کہ تھیاں تے پتر دیون والا کون ہے جنہاں نے مان لیا کہ ساریاں خزانیاں دا مالک کون ہے اللہ فرمائیدا ہے یا ایھا الذین آمنوا او میں رب دے قرآن نو منن والے ہو او میرے محمد دی سیرت دا حیا کرن والے ہو خیال کریا مت اپنا ایمان نہ ضائع کر بو اے تانوں جڑی دولت ایمان میں اللہ نے نصیب فرمائی ہے اے میں تاں فرمائی ہے کہ میں تانوں پسند فرما لیا ہے ورنہ جے میں نہ پسند کریندا کہ میرا محمد تانوں پسند کر لیندا تاں تانوں ایمان کوئی نہیں نصیب ہونا تانوں ایمان تاں نصیب ہویا ہے کہ تانوں میں رب نے پسند فرما لیا ہے کہ میرے محمد دی پسند نال ایمان ملدا محمد اپنے چچا ابو طالب دے موجود تو روندا روندا کبھی خالی نہ ولیا دنیا نو میں رب نے سمجھا دیتا ہے کہندے آرے یا مستے یا وسیلے یا نسبت یا تو فیل نال ایمان دی دولت نصیب نہیں ہوندی ایمان تا نصیب ہوں گے جس بندے دے دل لالی تختی نو میں رب پسند کر لوا جدا پسند کرن تے آنا تاولا حبش جو پور کے بلال نو محمد دے قدمہ تا نو کروڑا چھوڑے دا اللہ کریم فرماتا ہے تانوں ایمان ملیا تا میں رب دی پسند نال ملیا ہے لہذا میں رب یہ پسند کرے نا میں رب چاہنا تے جنہاں جنہاں نوں میں اللہ نے دولت ایمان نال نوازیا ہے شالا ہونا دے ایمان نوں خدا کوٹا کا نہ مار جائے کوئی چور سن نہ لا جائے انہاں دے ایمان نوں دیمک نہ لگ جائے انہاں دا ایمان سڑ سر تے سکھ نہ جائے انہاں دا ایمان زہد پر ظلم ایمان زہد برباد نہیں ہونا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم جڑا بندہ اپنے ایمان نو ظلم والی اگ تو بچا کے رکھدا ہے
یو جے بندے نو میں اللہ کبھی ایمان ذات برباد نہیں ہون دیندا بلکہ یو جے مومن واسطے بشارت جان ہے خدا جنگل پیا ہوئے قسم نقصان نہیں آن دے اللہ فرماتا ظلم کو بچتا ایمان بچ گیا یہ ظلم دے نیڑے لگ گیا تو ایمان سوک گیا ایمان تیرا برباد ہو گیا اللہ فرماتا ہے دل کا حدود اللہ میں رب دی حد نو کراس نہ پیا کرے یہ کراس کی کوئی تفعول اکہم الظالمون تو مومن نہیں رانا بلکہ اور اللہ دا قرآن پہ فرماندا ہے لا یحل لکم ان ترثوا النساء کرہا عورتوں کے اوپر ظلم نہ کیتا کرو او سمجھ آدی پئی او تھیاں تے ظلم نہ کیتا کرو انہاں نو اپنا مال وراثت نہ سمجھیا کرو جیویں بندہ اپنی وراثت تے ملکیت دی چیز نو جیویں مرضی آندا ہے جتھے دل کرے سودا کر دے جتھے دل کرے اکاں ویج چھوڑے کیویں او تے دل کرے او دے اوتے پٹھے سیدھے حل واہے رکھے زمین جیویں چپ کر کے سانی پئی ہے روندی نہیں ہے چیخدی چلاندی نہیں ہے کیوں تو او دے اوتے جیویں پٹھیاں سیدھیاں اوڑا چلیندا رہ جائے او تو تاں ودا کرے میں کیونکہ تو میں دا مالکا جویں میری مرضی آوے میں دھنال کرے تا رہ جاو اللہ فرماندا ہے انہاں دھیاں نال انہاں کیتا کرو چلو یار میں مجھے اپنی وراثت چوں مال نہ دیوا حصہ نہ دیوا متا نو دیوا چاہتے میرا پتر ہی کوئے حصے دے اندر کئی شے نہیں رانی اے میں کروڑ دا مالکاں سات میری اکھیاں اے ایک میرا پتر ہے میرے سات کلے میرے سات مربے جے کر میں انہاں اکھیاں دا حصہ جدیں گا تا میرے پتر دے حصے دے اندر تھوڑا مال آج بچنا ہے تھوڑا مال تے وراثت بچنا ہے لہذا آتا ہے ایک چپ کر کے رہن والی ہے تیاں نو اللہ کریم جمدیاں تے شرم و حیا دا ٹھپا چلیندا ہے لہذا او تے صبر کر کے پے ویندی آئے مگر جے پتروں ایک چھ مہینے دیر ہو جائے پر نہ مر دی دیر ہو جائے سر تے بار رکھ لیندا ہے آتا ہے پاپا جے شادی نہ کرے تے میں ٹرک تلے سر دے دینا ہے میں نہ سونا ہے میں فلاں کر دینا ہے تو اس وقت پریشان ہو ویندا ہے اکو ہے جڑا میری پچھو جدا سوال والا ہے اس وقت تو اس درد غم دی وجہ تو پتر دے جائے تے نہ جائے پتا پہ بھی منن واسطے تیار ہو ویندا ہے مگر تھی تا بیچاری شرم و حیا نال گھر بیٹھی ہے تائے ماں پیو نو انہاں دے
ਮੌਕਾ ਵੀ ਦੱਸ ਦਿੱਤਾ ਕਿ ਰੁੱਖਾ ਦਿੱਤਈ ਤਾਂ ਹੱਸ ਕੇ ਖਾ ਲਿਆ ਏਸ ਜੇ ਤੂੰ ਉਹਨੂੰ ਚੋਪੜੀ ਹੋਈ ਰੋਟੀ ਦਿੱਤੀ ਏ ਤਾਂ ਵੀ ਸਬਰ ਨਾਲ ਖਾ ਲਈ ਏਸ ਤੇਰੀ ਸ਼ਿਕਾਇਤ ਨਹੀਂ ਉਮਰ ਦਿੰਦੀ ਕਿਉਂਕਿ ਮਾਂ ਪਿਓ ਦੀ ਤਾਂ ਇੱਜ਼ਤ ਚਾਰ ਚਾਰ ਧੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਆ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਲਾ ਜਾ ਹਿਲੂ ਲੋਕੋ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਤਾਂ ਸਾਰਾ ਕੁਝ ਦੇ ਦਿੰਦੇ ਹੋ ਮਗਰ ਧੀਆਂ ਨੂੰ ਯਤੀਮ ਤੇ ਮਸਕੀਨ ਤੇ ਲਾਲਾ ਸਤਰਾ ਤੁਸਾਂ ਘਰ ਛੋੜ ਦਿੰਦੇ ਹੋ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਕ ਖਸਰ ਕਰਾਈਦੇ ਹੋ ਜਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਉੱਤੇ ਜ਼ੁਲਮ ਸਿਤਮ ਜਦਾ ਦਿਖਾ ਤੇਰਾ ਘਰ ਕਿਤੇ ਘਰ ਬਹਾ ਬਹਾ ਕੇ ਬੁਰੀਆਂ ਕਰ ਛੁੜਦੇ ਹੋ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਲਾ ਜਾ ਹਿਲੂ ਲਕੋ ਹੁਣ ਜਿਹੜਾ ਧੀ ਨੂੰ ਘਰ ਬਹਾਈ ਬੈਠਾ ਤੇ ਸਿਰਫ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬਹਾਈ ਬੈਠਾ ਕਿ ਮੈਂ ਪਰਨਾਵਾ ਚਾਹ ਤਾਂ ਮਤਾ ਜਾਇਦਾਦ ਜੋ ਹਿੱਸਾ ਇਹਨੂੰ ਨਾ ਮਿਲ ਜਾਏ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਸ ਨੂੰ ਇਮਾਨਦਾਰ ਸਦਾਵਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਬੋਲੋ ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਲੋ ਜਿੱਥੇ ਅੱਲਾ ਇਹ ਫਰਮਾਇਆ ਨਾ ਲਾ ਯਸਮਾਉ ਨਹੀਂ ਸੁਣਤੇ ਤੇ ਬੰਦਾ ਆਖੇ ਸੁਣਤੇ ਆ ਤਾਂ ਮੁਸ਼ਰਕ ਬਣਿਆ ਕਾਫਿਰ ਬਣਿਆ ਕਿਉਂਕਿ ਉਸ ਕੁਰਾਨ ਦੇ ਲਾ ਦਾ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਫਿਰ ਉਹ ਵੀ ਬੋਲੋ ਕੁਝ ਮੁਰਦੇ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਚਾਰ ਦੀਵਾਰੀ ਚ ਫਿਰ ਕੇ ਵੇਖੇ ਉਹਨੂੰ ਮਜਬੂਰ ਕਰਕੇ ਕੁਦਰਤੀ ਤੌਰ ਤੇ ਧੀਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਸ਼ਰਮੋ ਹਜਾ ਜੋ ਇਤਨਾ ਦਿੱਤਾ ਹੋਇਆ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਕਿ ਜਦਾਂ ਇਹ ਪਰਨੀ ਗਈਆਂ ਮਲ ਪਤਾ ਨਹੀਂ ਜਵਾਈ ਸਾਡੇ ਨਾਲ ਕਿਹ ਰਵਾਇਆ ਕਰੇ ਸੈਨ ਥੋੜੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਧੀਆਂ ਨੂੰ ਕੱਥਾ ਚ ਕਰੇਂਦਾ ਪਿਓ ਤੇ ਆਦਾ ਪੁੱਤਰੋ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਹੀ ਸਹੀ ਤਾਈ ਥਾਈ ਦੁਨੀਆ ਤੇ ਬਖੇ ਛੋੜ ਧੀਆਂ ਵਿਚਾਰੀਆਂ ਵੇਖੀਆਂ ਕੋਈ ਉਹਨੇ ਦੀ ਕਬਰ ਚ ਲੱਗਤੇ ਬੁੱਢੜਾ ਸਾਡਾ ਪਿਓ ਹੈ ਮਤਾ ਆਖਾਂ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਬਾਬਾ ਸਾਡਾ ਹਿੱਸਾ ਤਾਂ ਸਾਨੂੰ ਦੇ ਮਤਾ ਅਟੈਕ ਹੋਵੇ ਤੇ ਕੰਜੋਰ ਮਾਰ ਹੀ ਨਾ ਵੰਜੇ ਇੰਜ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਹੈ ਧੀਆਂ ਨੂੰ ਜਿਤਨੇ ਮਾਂ ਪਿਓ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਨੇ ਇਤਨੀ ਦੁਨੀਆ ਦੀ ਕਾਇਸ਼ਾ ਪਿਆਰੀ ਉਹ ਵਿਚਾਰੀਆਂ ਦੀਆਂ ਠੀਕ ਹੈ ਬਾਬਾ ਜਿਵੇਂ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਧੀਆਂ ਨਾਲ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਹੈ ਮਰਸੀ ਤਾਂ ਕਾਫਿਰ ਹੋ ਕੇ ਮਰਸੀ ਇਸ ਦੇ ਅੰਦਰ ਇਮਾਨ ਦੀ ਰੱਤੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਗਰ ਇੱਕ ਅਦਾਲਤ ਦਾ ਕਟਹਿਰ ਰੱਬ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਵੀ ਲੱਗਣਾ ਹੈ ਥੱਕਾ ਬੈਠਾ ਹੈ ਜਾਂ ਵਲੀਮੇ ਤੇ ਆਇਆ ਬੈਠਾ ਅੱਲਾ ਮਗਰ ਜਦੋਂ ਪਿਓ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਹਾਜ਼ਰ ਹੋਣਾ ਉੱਥੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਅੱਲਾ ਤਾਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਇਜ਼ਨ ਨੂੰ ਫੂ
سُئِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنْبٍ قُتِلَتْ وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ. اللہ کریم فرماندا ہے اُتھے تا ہر شے زہر ہوئی کھلوتی ہوئی ہے اس وقت کے معاملہ بن سکے را جد چٹی دھریا حاجی صاحب نمازی صاحب تے لوٹ جدا متھے تے محراب لگا کھلوتا ہونا ہے تے والا حاجی صاحب اور اگیاں جو کتیاں پھتی وگیاں ہو سر ایک تھی پیا دیونی بابا میں نو تھوڑا جائے دیتا یا تے فلانی نو زیادہ کیوں دیتا یا میں بھی تا تیری تھی آلو اس نو تا سارا کچھ سامان مگر جائیداد ملکی میرا بھی حصہ آئی جڑا رب نے قرآن میں بیان فرما دیتا مگر تو سارے حصے ہڑپ کر گیا ہے ستا تیرا دنیا دے حیا کیتا ہے مگر تو رب دا کیوں نہیں حیا کیتا ہاں اپنے ایمان نال دس جدن تھیاں نے ماں پیو دا لڑ تے جو پھد لینی اتھے جے توڑی انہاں دا حق نہ ادا کرے سیو توڑی تیری چوک چھوٹ سکدی کوئی نہیں ہے لہذا اللہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ ایک جگہ تے تشریف فرمائے جگ دا موقع ہے اللہ دے پاک پیغمبر دے غلامان نے اس وقت دوران جگ دے کچھ قیدی ہتھ چڑھ گئے ان قیدیاں وچوں ایک عورت وی آئے اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر لے کے آ رہے صحابہ کرام اللہ دے پاک پیغمبر دی نظر جگہ پئی آئے اس عورت دے سر تے دوپٹہ کوئی نہیں اللہ دے پاک پیغمبر نے نال والے بیٹھے ہوئے صحابی کو اپنے کندھے تے اوڑی ہوئی سفید چادر لہا کے انہوں دتی تے فرمایا چادر اس آمن والی عورت کے سر تے کرا دی اس بندے نے آکھے یا رسول اللہ اے تک کافر عورت ہے تے تائے پیغمبر کی چادر تک باہر مقدس پاک ہے تے اس کافر عورت کے سر تے توڑی چادر کی کرا اللہ دی پاک پیغمبر کی آنکھوں مبارکہ جو آنسو بھانے شروع ہو گئے تے فرمایا اللہ دے بندے تھی کافر دی بھی کیوں نہ ہوئے اللہ دے پاک پیغمبر نے خود تھی دی عزت کر کے بھی کھائی ہے اس وجہ تو اللہ دا قرآن میں کیا پیا فرمائی دا ہے لا ظلم نہ کیتا کرو تے اے کوئی فقہ دا مسئلہ نہیں ہے بلکہ اللہ یہ سارے مسئلے بیان کر کے فرمانا ہے دل کا حدود اس تو اگا کراس ہے بولو نہ کریا تے جے کی تو فاولائک ہم الظالم پھر مسلمان نہ لکھی سو بلکہ کی لکھی سو بولو ظالم شکر کرو جو یہ آتا سانے وچ کو دے اے انہا جاہل کافر دے آتا انجے نا ساڑے ہی تائے ساڑے ہیں ساڑے بیٹھے کرمالے ہو یا انہیں کرو یا انہیں ساڑے بیٹھے ہیں اللہ نے قرآن نے فرمایا ایک بندہ ہے
اس نے ایک لڑکی نال نکاح کیا، نکاح جو کی تھا کچھ دیارے چلنے رہے معاملات، صرف نکاح ہوئی ہویا رخصتی نہیں ہوئی، حالانکہ شرعی طور پہ اصل شادی وہ ہوگی جڑا نکاح ہو رہا ہے، تو صرف چلو ساتھ رسم ہے رخصتی کرے نا جی، پھر اے جی رمضان گزار لیے تے پھر رخصتی کر دی سان، اے جی ہن فصل چا لیے تے پھر کر دی سان، اصل شادی وہ ہوگی ہے جڑا عورت تے مرد کے ہو ویندا ہے نکاح، بولو نکاح، نکاح خیر بار نکاح ہو گیا، کچھ دہاڑے گزرے دھی والے نو پتا لگا کہ جینو اسا دھی دتی بیٹھے ہیں او تا نشا کریندا ہے، ٹیکا لیندا ہے اپنے آپ نو، یا او کسے کھاتے دا نہیں، نکما جیا بندہ ہے، عیاش ہے، بد کردار ہے، تے اسا شریف جے بندے ہیں اس نو جیل گئے کہ کدائی اسا اپنی زندگی بھی برباد کر لیے، جد تحقیق کیتی گئی واقعی اس کے اندر وہ عیب موجود ہے، موجود ہے، تو انہوں نے آکھیا بھائی گل ہے اسا تینوں دھی نہیں دینی، کیوں بھائی تیرے وچ یہ عادت ہے، وہ عادت ہے میں جو کرے نا چنگا کرے نا جی دینی دے ٹھیک ہے نہیں تو یہ تہاڈی مرضی، مرضی انہاں کہو دے طلاق، وہ عادت ہے طلاق شلاق تو میں دینی کائی نہیں، مانگ میری ہوے نکاح میرا ہوے تے وعدہ میں کہے اور دے گھر ونجن دے وا، اے میری انسان تے بے عزتی ہے، میں نہیں دیندا طلاق، او بیچاری بیٹھی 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 بڈھی تے اس آپ اگاں شادی کر، ہن اس دین وچ کیوں بہایا ہے، کیونکہ شریعت نے مرد دے ہتھ وچ طلاق دا حق رکھیا، طلاق دا حق رکھیا، او بولو یار شریعت نے تو طلاق دا حق مرد دے ہتھ وچ رکھیا، مگر ہن جدا ساڈے کرتوت ویکھن نا او عورتاں ساتھ کھو ہی لے آئے، ساڈے کام جو انج لیا بیٹھی رہ گئی، اے آپ اگا پر لی گیا، تو شریعت نے جڑا حق دتا اس نے غلط استعمال کیا، اس نے اس نو روک کے بہائی رکھا، او بیچاری بیٹھی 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 بڈھی ہو گئی، ایسا کہ چنگا جی دین دے تسا مینو نیک لگن میں بھی کسی ہور دے نہیں دیتا، اس واسطے اللہ دے قرآن نے فرمایا لا تعذلو ہن اونو مت روک کے رکھو، اس دے نال زیادتی مت کرو، اگر بندہ اس نیت نال اس دین و ساری زندگی کھڑ رہے گا ایسا بندہ اونو روک کے رکھنا لا کافر ہو کے مر سکتا ہے، کدی ایمان کی رتی نہیں نصیب، چلو بہرحال اج تھی سن لو تو زندگی رہی تو سر کھلا لائی کیونکہ ساڑے معاشرے دے اندر زیادہ تر مظلوم ہیں ساڑیاں دھیاں ہیں، تو جیڑا بندہ اس نیت نال اس نو گھر پہائی رکھے اس کے میں انو ابدا کہہ پاس لگتا نہیں نہیں دے رہا رشتہ نہیں ہو اڑ دے رہا، تو اللہ نے فرمایا انو ان روک کے رکھ نہیں کہ وہ روکی بیٹھا ہے سیدھا مقابلہ کہیں نہ رہا کیتا ہے، بولو اتھے لفظ لا ہے انہیں یسمہوں سے موٹھے جے لا ہے انہیں اتھے بھی موٹھے جے لا ہے انہیں اس لا دا ملکر کافر انہیں اس لا دا ملکر کافر، تا اللہ دے قرآن نے فرمایا
ان اردتم مستبطل زوج مكان زوج وآتيتم إحداهن قنطارا اللہ فرماندا ہے ہن کچھ دیہاڑے گزرے اس ہڑا دے جناب دوئی شادی کرے لے آئے اللہ فرماندا فین کرے تمو ہن کچھ دیہاڑے نویں تے جویں آ دیو نو دیہاڑے ہوندے کردیاں کردیاں جداں چھ مہینے گزر گئے تے اس وقت ہن دا ارادہ تے نیت تبدیل ہون لگی ہن سوچن لگ گیا یار ہن کسے طریقے نال دوئی نال شادی کر لوایا چلو میں تھانوں ان چ سمجھائیں گا ایک نال جدا دی شادی ہوئی ماں پیو نے آخیا بھائی اسا تیری اتھائی شادی کر لیے مگر او جڑا پرنی والا لاؤندا ہے اس ایک ہور بھی اڑائی ہوئی ہوندی اندر اندر اس کا ہور بھی کہ نال تعلق ہوندا ہے توجہ کریا ہے جے کلیم اللہ اللہ دے قرآن تے جان کے ماتھا چکر ہے اللہ شالا کلیم اللہ دی زبان ہی بند کر دے وے اللہ شالا مینوں لونا تے لگڑا کر دے وے اللہ دا قرآن کے پیا فرماندا ہے فإن کرہتم ہن اگر او تینوں چنگی نہیں پہ لگدی تو آنا ہے بس بابے میرے گاٹے فٹ کر دیتی ہے چاچے دی تھی جو آئی مجبورن کرنی پہ گئی ہے پھپھی دی آئی پھپھی رائی مسے رائی جے میں شادی نہ کراں ہاں تے ساری برادری دے اندر پھوٹ پو دی آئی جے میں شادی نہ کراں تے دو حصے دے چھ کلے اور لے ونگے نا بابے آکھے یار تو میری پتری نال پرنی لے ماں پیو دی حکا ہے چلو نکاح وی ہوئے سی تے نال رقبہ وی ساتھ رہے سی مگر اس حلالی دا دل تا کوئی نہیں یہ اندروں اندروں کہے ہو نال تعلق پیدا کی دی ودا گو اللہ دا قرآن کیا فرماندا ہے فحسا تیرے اندر میں رب دا حیا ہوئے تے تو اس وجہ تو نو رکھے رکھ کہو کہ او تے اندر تینو قصور نظر کوئی نہیں آیا او تیری خدمت گزار ہے او دین دا حیا کرن والی ہے او ہر وقت سونے محمد دی سنت دی پابند ہے گھر دے اندر ویلی نہ دیے تے رب دے قران دیاں کتاباں کرندی رہندی ہے اپنے بناؤ سنگار اپنی چار دیواری دے اندر دائم مرد واسطے بنائی رکھنی ہے او جتنی خوشبو وی دے لیندی تے او دے ہلنے پیر غیر محارم دے نکا تک پا جانے یعنی بناؤ سنگار اتنا ہی رکھنی ہے جتنا قدر ہے اس اپنے وجود دے نال اپنے خاون دی رغبت نو میل کر سکدی ہے اللہ دی قسم اللہ دا قرآن فرماندا ہے جے کر تیرے دل دے اندر حیا ہے تیرا مزاج او نو ناپسند پیا کردا ہے مگر تو اللہ نے پاک پیغمبر دی سیرت دا حیا کر دیا ہویا او جو کہ مومن متقی ہے موحد ہے مسلم ہے با حیا ہے تے با شرم ہے بھاوے رنگ دی کالی وی کیوں نہیں آئے اللہ دی قسم اللہ دا قرآن فرماتا ہے صرف اپنی نفسانی ہوس تے خواہش دے پیچھے اس بیچاری نال زیادتی نہ پیا کر اس نو طلاق نہ دے او دے اوتے ظلم و ستم نہ کر او دے اوتے بہتان تے الزام تراشیاں نہ کہ او نو گھر بے گھر کرن دی کوشش نہ کر او دے اوتے کسے قسم دی ظلم و ستم نہ کر او جے کر میرے پیغمبر دی سیرت دا حیا کرتے ہویا اس نال جے تو با وفا زندگی چ گزارے تے میں رب دے
بھی گزار اسے وجہ تو تیرے گھر دے اندر میں اللہ برکت دا نزول کر دے گا اللہ فرماتا ہے یجعل اللہ فی خیرا یہ کر تو اس نے اتے پھلا چک رہندا ہے اس نے نال حسن اخلاق نال رہندا ہے اس نے نال اج دا پرتاؤ رکھدا ہے کہ او دا دل خوش رہ رہندا ہے اونو کھلا پھولا نہیں مرندا بازے بازے اج دے ظالم تے کنجر تے درندا صفت لوگوں دے جدا اندر تو ہی پھسائی ودے ہوندے شیطان اونو لتا مرندا جیکر تو مجبور ہے تے نکاح کیتا کیوں ہے خیر بار حالات چوری چھپے جوان نکاح پیا پڑھائیدا ہے کچہری دے اندر بہ کے پڑھائیدا پیا ہے مسئلے بیان کر کے اللہ فرماتا ہے دل کا حدود اللہ ایک ملہ دیاں حدا نہیں حدا کہیں بتیاں بولو اللہ دا قرآن فرمان فرمان میں انشاءاللہ جی تسا بیٹھے رہے ہو اللہ دی توفیق نال تقریر تم ادھے گھنٹے بعد شروع کر دی پھر حالے تمہیدی مسئلے سمجھ رہے جیڑا بندہ دین حیا نہیں رکھنا دین دی عزت دی قدر نہیں کرے گا خدا کی قسم ہے فاولائک هم الظالمون یہ مشرک ظالم ہیں انہیں اے بھی رب کے قانون کو توڑن والا ظالم اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو اللہ کریم نے فرمایا ہر دی عزت قدر نو وٹھاون دا میں اللہ اک وظیفہ تینو دسا دینا اللہ دی قسم نے جڑے ماں پیو پریشان ودین یار کے کرائیں کوئی با حیا گھر رشتہ نہیں پیا ملدا کے کرائیں اڑ جیدے بہنے آئے چھٹے اور بدماشی مل دین لچے مل دین او بھائیو لوگاں دیاں دھیاں تے نظر رکھن والے ہو ہویا جو اکھ دا گولا پچھا پرت کے ویکھے آتا مورے تے پڑوں تیری چار دیواری تے وی لتے پئے مگر تو پچھا موڑ کے جو میرے دا دل کا بے دل کا تو دین و کما تو دا جی میں کوئی بندہ کہے نا کریں دے انہیں اس ناز ہوندہ ہے اللہ دی قسم ہے کہ نہ سمجھا کر کہ فلانی گلی دے اندر آن والی تھی دی عزت نال میں کھیڑ دا رانا تے پتہ کسے نو کوئی نہیں ہے اللہ دی قسم ہے جے کبھی غور نال ویکھیا تو اس گلی دے اندر تو کسے دی عزت نہیں لام پیچھے ود کرے رہے جے گھر مڑ کے ویکھے گا تو تیرے اپنے گھر دی عزت یا وی لیرا لیرا یا پیا اے نہیں ہو سکدا کہ تو لوکاں دیاں تھیاں دی عزت دے دوپٹیاں دیاں نیلامیاں ودا کرے دا ہوے تے تیری عزت محفوظ ہوے
اللہ فرماتا ہے میں رب ایک وظیفہ دسا دینا یہ دے ذریعے ہر دیت پھڑن دی عزت محفوظ رہ سکتی ہے معلوم ہوندا ہے جے توڑی رب دے دسے ہوئے وظیفے دے مطابق بندہ عمل نہ کرے او توڑی نہ میری تھی نو حیا مل سکدا ہے نہ تیری تھی نو حیا مل سکدا ہے جے کر اپنی عزت نو محفوظ رکھنا ہے اللہ دا قرآن کیا فرماتا ہے ان تقیتم سب تو پہلے انہیں دے اندر تقوی پیدا ہو جاوے انہوں دے دل دے اندر خوف خدا پیدا ہو جاوے جدو انہوں دے دل دے اندر یہ چیز پیدا ہو جانی ہے انہوں دے دل خدا وسر والا ہونا ہے اس وقت جدو پیر چھڑکاوے لگ سی تا فوراً دل چ آواز سی کہ تیری اس حرکت نو ویکھن والا کون جانن والا کون ہے اور اپ